ای های من شمی برات شمی سنگت شمی دوست شمی چوک انور غلام بلوچ منی براتو سنگتا ما شما بلوچ یک وشیم بطلی اش کتگ ا بطل چوئے پیمنٹ کے یک برے خطا دوبرا خطا سیمی برا بگرو پتا میش میں کشکر رہا میش میں شاگردہ باز برا ہنچیں مردم ہستے ہیں کہ مدام میش میں سرا حملہ کنت میش میں سرا طنز و شگان جنت مرش مرا کلاگ زینت یک میش میں خلاف بنتے ہیں یہ پہ مردمہ یک بری تو موقع دے ایہ معاف کنے کہ پروان نیست نادانی ناسرپدی نزانگیں تو یہ یک سگنلی دے گائے ہمیں مردم پدا ہمیں غلطیاں کند پدا ہمیں ردیا کند پدا وتی کارا بندات کند تو پدا یہ موقع دے تو شی پروان نہیں نادانی ناسرپدی ہر چی کنگے پا نادانیاں کنگے پا ناسرپدیاں کنگے بلے اگر صحیح میں برا ہمیں انسان پدا ہما کارا کنگے گڑا آتی شریے آتی شرافتے آتی صابدلی و نیکیے ایڈوانٹیجہ زیرگیں ایہ تو وقت یک کار چی دے گائے کہ اولی رندہ تو منا جتگ من بچت گا دوبری رندہ تو پدا منا جتگ من پدا بچت گا سیمی رندہ ایک کار چا بزی منا شر بجم کہ من بچا تو منی براتو سنگتا ہر چھما انسان کہ یک بریا کارا کنگیں آپا ذات یا کہ نزانت دوبارہ ہما کارا کنت اور سیمی رندہ گا پدا ہما کارا کنتے اڑا مطلب شیں کہ آتی شرافتے تی شریے فائدہ چیست کنگے چوشے مرد میں پدا موقع مدے کہ اترا پدا زخمی بکا اب پدا تی خلافہ گب بکا اب پدا ترا دل پروش بکند تی راہ میک بھی چوشے مرد میں بگر گون پدا ہما بطل کہتے ہیں شری یک برے خطا دوبرا خطا بلے صحیح میں برا بگر پتا سلامت بات ہے.